هذا بيت قواعد عند الحجر مسلح في مساحة لبنتين وربع، درجة ثانية من الخط العام الإسفلتي. هذا شارع 40. هذا تدخل على حوش سيارة، مدخلين منفصلين للبيت، مدخل إلى مجلس وحمام، وإلى جناح عائلي مدخل آخر، إلى 3 غرف حمام صالة مطبخ. هذا هو الديوان ما شاء الله، ديوان واسع. هذا الحمام، تدخل إلى 3 غرف وحمام وصالة ومطبخ. هذه هي الغرفة الأولى، وهذه هي الغرفة الثانية واسعة، وهذه هي الغرفة الثالثة. هذا المطبخ العائلي، وهذا هو الحمام الداخلي.